يقول ربي جل وعلا بل إلى آيام سناقر الله من إلال قل نزله روح القدس من ربك بالحق ليثبت الذين آمنوا وبشرى للمسلمين محمد ويبلاتشو قل نزله روح القدس إهن القرآن بانت لك الله مالنو بانت لأوردو مانو بلو يتيكو أندون الله مالنو جبريل روح القدس بملاك اسوا وردو بلاتشو بأونتم لمن أوردو بلو يتيكو كندام ليثبت الذين آمنوا أن الزاب السو يامنوا تنسوج السو بمفلقوا منقد ليصناتشو وبشرى للمسلمين أن الزاب السو لامنوا تم برسرات دستام لهناتشو القرآن يتكرر حزن يلم قرآن يتكرر متكز يلم قرآن يتكرر أنكين يلم قرآن يتكرر شجرين يلم قرآن يتكرر هلو نقراكين يلم إهن هلا منامتاو بتككل إنيا قرآننا إن بتككل راساتشنن كقرآن قا سلالا استساسرنا بالنارقو نورو أهون يالكوت النقر هلا يكلاكل للنبر لمن الله من على وبشرى للمسلمين قرآن إنيا ورد نبت مكنيات لمنوت بسرات دستا انديهنو سلزي كلاتشنن برمضان يهون كرمضان وجي بالله سبحانه وتعالى من قال لا يسأنتن إن شاء الله تعالى الله نسكن الجنان يدرس يعني دنيا قويتها شلة بعبادة لا مسنات من فلكونا من قدو قرآن القرآن من نوك سوتش النمار تفسير النمار أني هو اللي يسازني والله أني اسكاهون تماريني تمرت عالم عيتقبم إخواني قرآن نستي تفسير النمارو النوكو سنوكو كليلا ألمنو من نور والله قرآن ليلا ألمنو ميا نورك تفسير يوكون دو ما وك بيتشاد الله مصراون ميلقسن إن شاء الله تعالى ليلا إخواني لمسنات من فلكونا يمسنيا من قدو علماء چندالو كثرة الدعاء دعاء مبزاتنا دعاء زاري كاياتشو سبحان الله أفطر الله دعاء يلا دعاء تتنال هذا الله أكبر عند عالم منالو أني لمني للمناي ملسن عيسة أن يمار اللمن مفراو كذاب فيت مال النو دعان لمناون أني مكلكلون مفرايلال والله تلك أبابال لمن كتن ألست أن يميلو ساون مياسفراي مجمراون وأندال لمنو يلمنان برن مزقاتون مفرال لمن يلمن كواندوم إن شاء الله تعالى دعاء مياسفلقون هلا قدمه هنا تعمولته يلمن كواندوم والله الله دعاء يقبلوه لما النبي عليه الصلاة والسلام إمام الترمذي حديث يعني سلمان الفارسي رضي الله عنه نبي منالو إن الله حيي كريم الله لسم يقباون أفرد بتام أفارينو الله أفراد سن الأفيل الله أن أفراد كسولي جوش قا أفراد مالنو أمساس لنو أن جنك لسم يقباو أفراد لس كالدرس لسم يقباو هذا عقيدة أهل السنة والجماعة حيي كريم بتآمم لقاشنا الله كذا النبي منالو عند الله ولت الجنان ستو الله أن يلمن اندون
እነዛ ሁለት እጆችን ባዶ አድርጎ መመለስን አላህ ያፍራላሉ ነብዩ አለይሂ ሰላም ግን ይሄ ተቀባይነት ሊያገኝ የሚችለው ዱዓ ሽሩጦቹን ያሟላ ዱዓ መሆን አለበት ዛሬ ሁላችንም ራሳችንን የፈተሽን እንደሆን ለምንድነው ዱዓ እለምናለሁ ነገር ግን የለመንኩት ሁላ ምላሽ አያገኝም ብለን ራሳችንን የጠየቀን እንደሆን ሩቃኒድ ምላሹ ሁላችም ጋር አለ አውቆ የተኛ ቢቀሰቀስ አይሰማ እንዳሉት የሆነ እንደሆነ እንጂ ሁላችንም ችግራችንን እናውቃለን الله يطبق ስለዚህ الاستقامة دعاء ነው ለዛም ነው حديث امام الترمذي حديث حسن ان شهر بن حوشب رضي الله عنه قلت لأم سلمة يا أم المؤمنين شهر بن حوشب مبالو الصحابي رضي الله عنه لأم سلمة الكنيلا أم سلمة سماتشو هند بنت أبي أمية سماتشو سهيلنا النبي عليه الصلاة والسلام أن لأم سلمة القاتلة يا أم المؤمنين أنشئ مؤمنان الناتوي ما كان أكثر دعاء رسول الله صلى الله عليه وسلم إذا كان عندك ملكتنياو أنشي هون زندي هون اندون أبزانيو يساچو دعاء من دنو استيني قرين اللواء قالت كان أكثر دعائه يا مقلب القلوب ثبت قلبي على دينك نبي عليه الصلاة والسلام ملكتن أني زندهون أندون أبزن أساتشو أميلا من تدعاء يا مقلب القلوب ثبت قلبي على دينك أنت قلبات يعني قلبوچن قلباباچ يونكو جيتاوي قلبين أنت بمتفلقو عبادة لاي أصنام ملو دعاء نبرالج فقلت يا رسول الله ما أكثر دعائك يا مقلب القلوب أنما أنت لك اندتيكن ولا أنما رسول انتيكواچو تلالج يا رسول الله أرسوه اللي نيقا بميونو بساعات أبزتهم ملمنوت الدعاء يا مقلب القلوب ثبت قلبي على دينك أمي لو دعانو لمن دن يا رسول الله قال رسولنا صلى الله عليه وسلم قال يا أم سلمة هوي إنه ليس آدمي إلا وقلبه بين أصبعين من أصابع الرحمن فمن شاء أقام ومن شاء أزاغ أم سلمة هوي يتين يوم يعدام لجمال أنه قلب كالله بونو هلت مال النطاتوچو مكاكلنا يالوت الله تعالى عليهم بلوال لسم يقبع ونامنا الله فمن شاء أقام يشاون مال النوسو الله سبحانه وتعالى براسو من قل يصنوال ومن شاء أزاغ يشاون مسودق مو كمن قروا يطموالن لزامنو هنن دعا بزيتش ملمنو ታዲያ ነብዩ መሐመድ አለይሂ ሰላቱ ወሰለም የሳቸው አብዛኛው ዱዓ ይሄ ከሆነ መልእክተኛ ተደርጎ አላህ ለሳቸው በአኺራ ምን ቃል እንደገባላቸው የታወቀ እንደው ያን የታውቆ ሳለ የሳቸው ዱዓ ከሆነ ይሄ ከሆነ የኔና የናንተስ ዱዓ ከዚህ የበለጠ መሆን የለበትም ምን ሳምነን ምን ኖርበት ዘመን አስፈሪ እኮ ነው
ያኒ ምንፈተንበት የመፈተኛ አስባቦች የበዙበት ዘመን ላይ ነው እየኖርን ያለነው በሌላ ሪዋያ ኡሙ ሰለማ ምን ትላለች አመና ቢክ وما جئت به فهل تخاف علينا እኛ ባንተ አምነናል በመልእክተኝነት ይዘህ በመጣው ነገርም ማለት ነው አምነናል በእኛ ላይ ትፈራለህ ከዚህ በኋላ قال نعم አው ፈራለሁ አሉ ነብዩ አለይሂ ሰላም ይሄንን ያሉት እንግሊዛቦች ነው ታዲያኛና እናንተስ ان القلوب بين اصبعين من اصابع الرحمن يقلبها كيف شاء لذا يقول ربي جل وعلا اللهم اندني علم دعاء نلمن ربنا يعني ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا لا تزغ قلوبنا الله ما لنك قلباتنا ቀጥተኛው መንገድ ከመራሃት በኋላ ታጥማት ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ኢማሙ ኢብኑ ማጃህና ሌላ በዘገቡ ሐዲስ ምን ይላሉ اللهم إني أعوذ بك من الحور بعد الخور الله ሙሉ ካደረከኝ በኋላ እኔን መቀነስ ጎዶሎ ከማድረግ ባንተ ተጠበቃለሁ ይላሉ አላህ ይጠብቀን ሁላችንንም ስለዚህ ሁሌም ዱዓ ማብዛት አለብን አላህ Subhanahu Wa Ta'ala በሱ መንገድ ላይ ጽናት እንዲሰጠን ሌላው የመጨረሻው መቼም የመጨረሻ አይደለም ብዙ መርካታ ነው ሰዓት የለንም البعد من قرناء السوء መጥፎ ጓደኛ ከሚባሉ ሰዎች መራቅ የሰው ልጅ በተፈጥሮ ውሎን ይመስላል ከመልካም የዋለ እንደሆን መልካሙ ይስበዋል ከመልካም ያልሆነ ቦታ መጥፎ ቦታ የዋለ እንደሆን መጥፎ ይስበዋል አይደለም የሰው ልጅ ከሰው ልጅ ጋር ውሎ ያ ሰው ያለውን አህዋል መቀበል አይደለም የሰው ልጅ በተፈጥሮ ከእንስሳ ጋር እንኳን የዋለ እንደሆን የዛን እንስሳ ጠቢዓ መውረሱ አይቀርም እኔ አይደለም ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ያሉት ኢማም ቡኻሪ ከአቢ ሁረይራ በዘገቡት ሐዲስ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ምን አሉ والكبر والخيلاء مكررات አሎ ማለት ራስን መኮፈስ في أهل الخيل والإبل በግመልና እንደዚሁም ፈረስ አዳኝ በሆኑ ሰዎች ውስጥ ነው ያለው ይሄ ባህሪ ያሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም والسكينة في أهل الغنم قسمالت مرغاغات دغمو ፍየል አጋሽ በሆኑ እረኛ በሆኑ ሰዎች ውስጥ ነው ያለው አሉ ነብዩ አለይሂ ሰላም ዑለማው الاسلام ረህመቱላሂ ዐለይሂም ያሉትን አላህ ይጠብቃቸው በዚህ ሐዲስ ላይ ራሳቸውን ትንተና ሲሰጡ ግመልና ፈረስ ጠባቂ ጉረኝነት ኩራት የሚላበሱበት ምክንያት ይሄንን ባህሪ የወረሱት ከነዚህ እንስሳቶች ግመልም ፈረስም ካያችሁ እንደሆነ የራሳቸው የሆነ ባህሪ አላቸው አላህ ይሰጣቸው አይደል ስለዚህ አይደል የሰው ልጅ እንኳን ከሰው ልጅ ጋር ውሎ አይደለም ከእንስሳ ጋር እንኳን ይዋለ እንደሆነ የዛን ነገር ጠቢዓ መውረሱ የማይቀር ስለዚህ እንደ ሙስሊም እኛ ሁሌም በረመዳንም ይሁን በተለይ ከረመዳን በኋላ እኔ ያለኝ ጓደኛ ከአላህ መንገድ የሚያርቀኝ ከመስጂድ የሚያርቀኝ መጥፎን መልካም አርጎ የሚያሳየኝ
መልካሙን መጥፎ አድርጎ የሚቀርጽልኝ እንደዛ አይነት ጓደኛ ካለኝ አሁን ጊዜው ሳይርቅ ልርቀው ግድ ይለኛል በአኺራ ሳልጸጸትበት በፊት ለምን እንደዚህ አይነት ጓደኛ ያለው ሰው አኺራ ላይ እንደሚጸጸት አላህ Subhanahu Wa Ta'ala በቁርአኑ ሲነግረን يا ويلتى ليتني لم اتخذ فلانا خليلا لقد أضلني عن الذكر بعد إذ جاءني وكان الشيطان للإنسان خذولا من يكلم ጓደኛ አድርጌ ዱንያ ላይ እየተከለከልኩ ማለት ነው ጓደኛ አድርጌ ባልያስኩት ለምን لقد أضلني عن الذكر بعد إذ جاءني يا الله قرآن يا نبي استمروا ود الله የሚያቀርበኝ ለጀነት የሚያበቃኝ ነገር ከመጣልኝ በኋላ እንዳልከተለው ምን አረገኝ አዘናጋኝ ስለዚህ በዱንያም በአኺራም መጥፎ ጓደኛ መዘዝ ነው በለኻቲማክ መጥፋትም ሰበብ ነው ኢማም ቡኻሪና ኢማም ሙስሊም ሐዲስ አቢ ሁረይራ ወልገቡት ነቢ አለይሂ ሰላቱ ወሰላም አጎታቸው አቡ ጣሊብ የሞጣር በገቡበት ሰዓት ነብዩም አጎታቸው የሞተ መሆኑን ሲያውቁ መጡ ግን ሲመጡ አቡ ጣሊብ ዘንድ ሁለት ሰዎች ነበሩ أبو جهل فرعون هذه الأمة يزي أمة فرعون يتبالو الناو عبد الله بن أبي أمية بن مغيرة النزي ولدتو قدمو متو يعني ما لأن أبو طالب زندق وجبلان نبي عليه الصلاة والسلام أبو طالب زندق أقابلوا وجبلوا من علو يا عمي قل لا إله إلا الله كلمة أحاج لك بها عند الله أقوتي هوي باهيوت زمن ياله أهم باللهبت ونيتا ساتنيان ساتقبا كقوني من كوان أمنتين بات تقبلم بزو نقر عدر قهلينيان أقزهلينيان يعني أبو طالب للنبي زندق ومو بزو نقر نادر رقوت هذا اللندي سبحان الله الله يوفقن اسلمنا ቀላል ይመስላል አይደል الله اكبر والله ቀላል አይደለም ስላለንበት ነው ቀላል والله የእምነቱ ባለቤት ስላረገን ነው ቀላል ግን ቀላል አይደለም አቡ ጣሊብ ነብዩ መልእክተኛ መሆናቸውን ያውቃሉ በሐቅን ይዘው እንደመጡ ያውቃሉ ሁሉን ነገር ያውቃሉ ግን እስልምናን መቀበል አልቻሉ እኔ ነገ እችን ብሏል ብዬ የምሟገትበትን እችን ቃል ብቻ በልልኝ ላ ኢላሃ ኢላላህ ነገ ብሏል ብዬ እንድሟገትልህ ለምን አንድ ሰው የሞጣር ውስጥ ማለት ነው ከደረሰ በኋላ ላ ኢላሃ ኢላላህ ያለ እንደውም አላህ ላ ኢላሃ ኢላላህን እንደማይቀበለው ነብዩን ያስተማሩት ግን እዚህ ጋር ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ለአቡ ጣሊብ በጣም ከመራራት የተነሳ ያሉበት ቦታ ቢሉም እንኳን ተቀባይነት ማያስገኝ ቢሆንም ግን ነገ ብሏል ብዬ እንድሟገትልህ እችን ብቻ በልልኛል አቡ ጀህልና አብዱላህ ቢን አቢ ኡመያ እዛው ቁጭ ብለዋል የሸይጣን ሹማምንቶች أترغب عن ملة عبد المطلب يا أبا طالب أترغب عن ملة عبد المطلب أبا طالب إذن هو الله هيوت ستنور قويته بأبات أمنت الله أهون محمد لاله بزي ساعات مال النو يا أقو يا أباتهن عبد المطلب من قال لك مموت تفلقا لا تطيفوا الله نبيهم بليلو تال الناس مهن بليلو تال የመጨረሻው እስትንፋሳቸው የአቡ ጣሊብ هو على ملة عبد المطلب አባ ጣሊብ የመጨረሻው መንገዱ የعبد المطلب የአባቱ የኩፍር መንገድ ነው وأبى أن يقول لا إله إلا الله لا إله إلا الله مالتنم أنبياء نبي بتام نبرة يسكفاش
ምህረትንም እንደሚጠይቁም ቃል ገቡ ነገር ግን አላህ Subhanahu Wa Ta'ala ምን አላቸው إنك لا تهدي من أحببت ولكن الله يهدي من يشاء محمد ያሻህን ሰው የፈለክ ያክል ብትወዳውም ቀጥተኛው መንገድ መምራት አትችልም ቀጥተኛው መንገድ መምራት የምንችለው እኛ ብቻ ነን ይላል አላህ እስልምናው ስላለን ነው ቀላል የእምነቱ ባለቤት ባንሆን ከባድ እንደሆነ ይገባን ነበር አላህን ሳንፈልግ በራሱ ጊዜ መርጦ እንደሰጠን ሁላ በዛ ላይ ጸንተን በዛ ላይ ሞተን በዛ ላይ ከምንገናኝ አላህ Subhanahu Wa Ta'ala ያደርገን ስለዚህ ኢኽዋኒ መጥፎ ጓደኛ መቼም እዚህ መስጂድ የሚመጣ ሰው አልহামዱሊላህ መጥፎ ጓደኛ ያለው የለም ውጭ ያሉ ሙስሊም ወንድሞቻችንን በረመዳንም ይሁን ከረመዳን ውጪ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ቤት መምጣት ያልቻሉትን ትልቁ ሰበብ ሆኖ እንቅፋት የሆነባቸው አላወቁትም እንጂ ጓደኛ የሚሉት ነገር ነው ለምን ዑመር ኢብኑ ኸጣብ ምን ይላሉ ስለመጥፎ ጓደኛ ሲናገሩ لا تمشي مع الفاجر فيعلمك من فجوره አንድ መጥፎን ከሚሰራ ሰው ጋር አትሄድ ያ የሚሰራው መጥፎን ነገር ያስተምራል መቼም መጥፎ ጓደኛ ያለው ሰው ራሱ የወደቀበትን መጥፎ ነገር ወይንም ጓደኛውን ወስዶ የጣለበትን መጥፎ ነገር ይከላከልለታል እንዴ አንድ አረቦች የሚሏት አባባል አለች አልቃሁ ፊል የም መክፉፈን وقال له إياك أن تبتل بالماء ጓደኛውን ሁለት እጅሩን አስሮ ማለት ነው ውሃ ውስጥ ወርውሮት ከዛን ተጠንቀቅ የውሃው ልብስህን እንዳያረጥብ ሰውየው እኮ ቀድሞ ውሃ ውስጥ ነው ያለው አይደል እንዴ የተጨማለቀ ነው በኋላ ውሃ ውስጥ ከገቡ በኋላ አያርጥበኝ ማለት ነገር አለ እንዴ ስለዚህ ኢንሻአላህ ተዓላ ኢኽዋኒ አላህ Subhanahu Wa Ta'ala ሁላችንንም መልካሙን ይግጠመን استقامውን ይስጠን አላህ Subhanahu Wa Ta'ala ከበደውን ያቅልልልን የራቀውን አላህ Subhanahu Wa Ta'ala ያቅልልልን ሁላችንንም ጽናቱን ይስጠን هذا بالله التوفيق صلى الله على نبينا محمد وعلى اله وصحبه اجمعين الله اكبر الله اكبر